عليكم، اهلا وسهلا. كي دايرين؟ لاباس عليكم؟ نتمنى تكونوا بخير وعلى خير. اليوم باذن الله غادي نوجدوا واحد الوصفه ولا واحد لا غوسيت نتاع الكاشير او لو سلامي، كل واحد كيفاش كيقول له. غادي ندير باذن الله واحد بالفلفل الاحمر وواحد بالزيتون. دونك غادي نوريكم المقادير كامله، وغادي نديروه بواحد الطريقه سهله اللي تقدروا ديروه في ديوركم، ويعني بالاحسن تصاوبوه في الديور ديالكم. كنشريوه بدوك المحلات ما عارفينش اش فيه الداخل، الوغ الا صاوبتوه في الديور ديالكم كيكون احسن. غادي نخليكم مع المقادير باذن الله. Bonjour les filles, j'espère que vous allez bien. Aujourd'hui, nous allons préparer une recette facile. Donc, une recette du salami maison ou bien kashir, je sais pas, on l'appelle le salami, le kashir, bon bref, vous verrez. Donc, je vais faire deux sortes, un au poivron rouge et un aux olives. Donc pour cela il me faut, comme vous voyez, j'ai des ingrédients autour de moi. Il n'y a pas grand chose. Donc j'ai le blanc de poulet. Donc في هذا الوصفه خصنا صدر تاع الدجاج. انا اليوم نديرو بالدجاج، يعني صدر ديال الدجاج. عندي هنا طحنت واحد الفلفله حمراء، يعني لا جي الفلفله حمراء وخضراء، انا اليوم درت حمراء. غادي ندير واحد بالفلفل الاحمر وواحد بالزيتون. Donc moi je vais faire aujourd'hui un au poivron rouge et un autre aux olives pour vous montrer, c'est-à-dire on peut faire plein de goûts. Donc moi j'ai pris deux aujourd'hui, donc un au poivron rouge et un aux olives. Le poivron je l'ai mixé un petit peu comme ceci, comme vous voyez هكا. طحنته غير شويه، وعندي جوج تومات حتى هما. الا عندكم التومه يعني غبره بالاحسن. فوالا طحنت هاد الفلفل الاحمر، وعندي هنا الزيتون دونك لي زوليف. جي دو زو، عندي جوج بيضات، كاس زيت، ان فير دويل. Et là pour les épices, j'ai un peu de sel, le curcuma, le poivre, voilà, vous pouvez mettre le noir ou le rouge. Et puis là j'ai mis aussi un peu de curcuma et du cumin mélangé. Bon, j'ai mélangé les deux. Donc درت شويه الفلفل الاحمر وشويه القرقوم وشويه الكمون وشويه الملح، يعني الا بغيتو ديروا الفلفل الكحله ديروها. وهنا عندي الفرماج. فوالا الفرماج تقدروا ديروا لا فاش كيري، الا ما عندكمش هذا الفرماج ديروا لا فاش كيري، ديروا 4 ولا 5 تاع الحبات. وخصني واحد جوج، نسيت باش نجيب النشا، خصني واحد على حساب جوج معالق ديال لا مايزينا. Donc j'ai oublié de sortir la maïzena, donc il me faudrait 2 cuillères de maïzena. Voilà, la voici. Voilà, il me faudrait aussi 2 cuillères de maïzena. Donc nous allons commencer à la barakatillah. On va commencer par mixer notre poulet. Donc غادي نطحن هاد اللحم ديالي، نجيب الروبو ديالي هكا، غادي ندير فيه هاد يعني نوري لكم هكا. ندير الدجاج ديالي اللي غادي نفوتو في الميكسور. دونك جو في ميكسي مون بولي. فوالا نطحن داك الدجاج ديالي، نفوتو في الميكسور ونولي معكم. دونك لا جي ميكسي تو مون بولي. دونك هنا طحنت كاع الدجاج ديالي. غادي نبدي في ندير. دونك غادي نشد هاد جوج بيضات، غنشد داك الروبو اللي طحنت فيه، يعني لو روبو où j'ai mixé ma viande. Donc je vais commencer à mettre mes œufs, les 2 œufs dans le même robot. غندير جوج بيضات. دونك كما راكم تشوفوا درت البيض
ودرت الزيت والفرomاج ودوك 2 معالق ديال المايزينا والعطور ديالي. كانت صحابتي اللي راني نفيلمي مي ما كنتش نفيلمي. والدجاج ديالي هو هذا اللي يعني طحنته، غادي نديرو معاه ونطحن يعني الكل. دونك فوالا جي مي mon fromage, mes épices, 2 cuillères de maïzena, 2 œufs, et puis je vais mixer l'ensemble, donc mon mélange avec mon poulet que j'ai mixé également. الخليط ديالي هو هذا. غادي نبدي نوري لكم كيفاش غادي نديروه، يعني saucisson. Voilà. Nous allons former nos saucisses. Donc غادي نبدي على بركة الله. Il me faut le film alimentaire ou c'est-à-dire le film étirable. Donc le film alimentaire. Donc هذا اللي يعني هذا اللي داير هكا en plastique مع l'aluminium. Il faudrait aussi de l'aluminium. Donc غادي نبديو غنديرو هاد الخليط ديالنا في الوسط، يعني غادي ندير على 2. Donc le premier, vous voyez, donc essayez de mettre quelque chose comme ça en longueur. Et puis voilà, هذا هو الاول ديالي. Je vais étaler comme ça parce que je vais mettre les olives à l'intérieur. Rajoute encore un peu. Donc pour le premier, donc qui va être aux olives, je l'étale et j'essaye de mettre mes olives comme ceci, comme ça entière. ديروا الزيتون ولا ما تقطعوه، ولا عندكم المقطع ما كان مشكل حتى هو تقدروا ديروه، لكن هذا كيتقطعوا يعني غادي يجي فيه تجي باينه الزيتونه. Donc voilà, une fois que vous avez fait ça, c'est le premier aux olives. Donc je vais couper le bout. غنقطع هنا le film alimentaire وغادي نجيب هكا كما راكم تشوفوا معايا، يعني ندورو الجهه الاولى هكا والجهه الثانيه هكا، وغادي نشدها لي دو بو لي دو et puis je vais comme ça نبقاو ندورو هكا باش يعني يفورمي لنا هذاك لو سوسيسون ديالنا ولو كاشير ولو سلامي وحده باش كيطلع. يعني تبقاو ديروا هكا وتدوروا حتى تصاوب لكم الاخر ديالكم لو كاشير او لو سلامي. Donc vous enroulez comme ceci et vous formez vos saucisses. Donc bien enroulé, faut pas laisser d'air, comme ceci. يعني تصاوبوه بهذا le film alimentaire ديروه وتبقاو تدوروا. Donc pour le premier aux olives il est fait, il me reste le deuxième au poivron et je ferai la même chose. Donc voici mes 2 saucisses, celui des olives et celui du poivron, et nous allons passer à la cuisson. Voilà كما كتشوفوا معايا صاوبت هذا نتاع الفلفل الاحمر وهذا اللي بالزيتون وغادي نديرو يعني نطيبوهم. كما راكم تشوفوا درت لهم الالومنيوم، غلفتهم في الالومنيوم ودرتهم في هذه اللي كيدخل الفران. هذا يعني هذا اللومون اللي كيدخل الفران، يعني تقدروا ديروهم في الفران، يعني ديروا لهم الماء تحتهم وتحطوا هادو في واحد الصني وديروه في الفور في الفران يعني على حسب ساعه، او تقدروا ديروا هكا الماء في كوكوت. درت لها واحد الورقه تاع زيتونه موسى وغادي نديرهم في الداخل هكا. Donc vous avez 2 choix pour la cuisson. Soit vous prenez comme moi une cocotte, vous mettez de l'eau et vous enveloppez bien vos saucisses et vous les mettez à l'intérieur comme ceci. Moi j'ai pris ces moules qui vont également au four comme ceci avec un peu d'eau, une feuille de laurier et puis vous fermez. Ou soit vous faites la même chose mais au four pendant 1 heure. Voilà, انا درت هذا السيستم هكا. غادي نبلع عليه نسد عليه كوكوت
على حساب واحد 30 دقيقه. فوالا كما راكم تشوفوا. يعني هذه ما هو ما يقيسهاش الماء، غادي بحال تفور او ديروا الكسكاس، يعني عندكم الاختيار، ديروا الكسكاس وديروه يتفور، ولكن هاد الطريقه يعني كيطيب مزيان وكيطيب دغيا. فوالا كيطيب يجي طيب داخل داك الحوايج كيطيبوا. انا هذه هي الطريقه ديالي. فوالا حيدتهم، يلا راه مع السخان خليتهم الكوكوط ديالي، غادي نخليهم يبردوا يمكن طيبين. خليتهم 30 دقيقه وغادي نخليهم يبردوا عاد باش نقطعهم. خصهم حتى يبردوا باش تبداو تقطعوهم، تحيدوا لهم هاد الالومنيوم هاد الميكا وديروهم يبردوا. Voilà, donc une fois que voilà, je viens de les faire sortir, je vais retirer l'aluminium, ensuite le plastique et les mettre à refroidir avant la découpe. Et je reviendrai pour vous montrer la suite, Inch'Allah. كما راكم تشوفوا الكاشير ديالي هو هذا، كيجي على هذا الشكل هكا، كتشوفوا الزيتون هكا، وهذا نتاع الفلفل الاحمر. انا بديت نقطع فيه، كيجي على هذا الشكل هكا كما راكم تشوفوا. يعني هذا الكاشير او لي سوسيس او السلامي، كل واحد كيفاش كيقول له. كيجي رائع، المذاق ديالو رائع وكيطيب، يعني خليوه على حساب الساعه هو يطيب باش يطيب لكم مزيان. كيجي طيب وكيجي شاد راسو، وباش تقطعوه بالاحسن تخليوه واحد 2 سوايع. الا عندكم الوقت تقدر تخليوه ليله كامله في الثلاجه عاد تقطعوه، وإلا ما عندكمش ديروا غير على حساب الاقل واحد الساعه في الثلاجه. كيجي رائع وكيجي بنين. هذا نتاع الفلفل الاحمر حتى هو، وهذا نتاع الزيتون. نتمنى تعجبكم هذه الوصفه نتاع اليوم، وإلا عجبتكم ما تنساوش تلايكيو وتبارطاجيو مع العائله والاصدقاء. Donc voilà, mes saucisses sont prêts. Donc celui-ci il est aux olives et celui-ci au poivron rouge. Donc je laissé cuire 1 heure. Donc j'espère que vous allez aimer, et c'est très bon hein. Au goût il est parfait, il est doux, c'est juste parfait pour la cuisson. Donc j'espère que vous allez aimer. Si vous aimez, n'oubliez pas de liker et puis de me laisser un petit commentaire. Voilà mes saucissons, j'avais commencé à les découper donc comme ceci. Voilà, et puis là je termine ma découpe et puis je vous dis à la prochaine. Bismillah.